ترافیک ئەمجارە دەچێتە پارێزگای دهۆکی ڕەنگین. لەم بەرنامەیە باس لە هەوڵ و پاڵپشتی حکومەتی هەرێمی کوردستان لە کابینەی نۆ سەبارەت بە گۆڕانکارییەکانی سیستمی هاتوچۆکەین کە کاریگەری لەسەر کاروباری خەڵکی شارەکە و ناوچەکانی تر کردووە. ئەو گۆڕانکاریانەش لە سیستمی بەڕێوەبردن و ترایی کۆری و تاقیکردنەوەکانی مۆڵەتی شۆفێری و پێدانی تابلۆی تازە و بۆ یەکەمجاریشە مۆڵەتی نێودەوڵەتی لەم شارە کراوەتەوە بە شێوەیەک هیچ کەس پێویست ناکات بێتە شاری هەولێر. هاوکات کردنەوەی چەندین بەڕێوەبەرایەتی لە شار و قەزاکانیش بووە هۆی کەمکردنەوەی جەنجاڵی و نزیککردنەوەی ڕێگاکان، ئیدی ترافیک باس لەو گۆڕانکارییانە و کێشەکان ئەکات و دەچینە بەڕێوەبەرایەتی هاتوچۆی دهۆک. لێرە بە شێوەیەکی مەیدانی و ورد ئەو گۆڕانکاریانە ئەخەینە ڕوو، دەمانەوێت بزانین بۆتە هۆکاری کارئاسانی بۆ هاوڵاتیان؟ هاوکات پەنجە دەخەینە سەر هەر کێشە و گرفتێک کە هەبێت. ترافیک سەبارەت بەو گۆڕانکارییانە بەڕێوەبەری هاتوچۆی دهۆک دەبینێت. گەلەک بۆرۆدۆ حکمەتۆ کۆبینەوە نی پێش ئێستا مەثەلەن سەر مۆلەتت هۆژوتنێ مەثەلەن قسمێ مۆلەتۆ سیستەمێ نی یێ بهۆتیە دانان هەموو بوویە ئەلکترۆنی یعنی بەری نوکایل قەزا ئۆمێدیە نەبوو دایرە دایرە کۆنی بوو هاتە دانان نەزانی ترای خەلکێ وێ مەنتەقێ بەری نوکەت هاتە دهوکێ نوکە ناهێتە دهوکێ محتاج نینە هەموو لوێ مەنتەقێ دێ ترا خو کەتن ئیجازە ژی لوێریش دێ وەلگریتن هەر بوویە ئەلکترۆنی ئاکرێ هەر نەفسی حالەتی نسبەت قسمێ مۆلەتێ تاژوتنێ ئەو ژی هەم هەمان شێوە بوویە ئەلکترۆنی. بەری نوکە بوو فەحسە سەیارێ خەلکێت قەزای ئاکرێ بۆ یان ئامێدیە بۆ یان هەمیت هاتنە دهوکێ ئێک جه بوو. نوکە مەثەلەن مەلگەر دەسین فەحسا ڤەکری بوو مەنتەقە ئاکرێ. مەل بەرە ئامێدیە ژی کو فەحسا هەزێ بکەین کو خەلکێ وێ مەنتەقێ تەسجیل و هەزێ ژی هەمۆل وێرێ بکەت. نەهێتە دهوکێ دۆ زدیحام و ئەف ڕێک و ئەکوت بێن مەشاکلێت حەوادسێت ڕێکێ هەر کێم بن و و لسەر هاوڵاتی ژی سڤک بیتن. ترا کوری ل دهوکێ ئەو یە هاتیە زێدە کرن ئەو ژی سیستەمەکێ پێشکەفتی یە هاتیە دانان. ئەڤەل سەر ڕیێ وەک مۆلەتێ تاژوت نێنە نەزانی وەکێ دی بوو ناحیە تەسجیلێ تومارێ سەیارە بەری نوکە تومارێ سەیارە مەثەلەن ئەف ڕەقەمێت ئەف سیستەمێ ڕەقەمێت نی یێت ژمارانی یە بهاتیە دانان پلێتێت نی و سیستەمێ تومارێ بخوژی ئەو ژی دڤێ ڤێ هەیڤێ دۆ ئیشەڵڵا نێزیک دێ ئەو ژی هێتە ڤەکرن ئەو ژی سیستەمەکێ ئلکترونیێ پێشکەفتیە هەمۆن شەریکە ئەو شەریکە ئەڵمانیە ناحیە ئەندازەی مەثەلەن سبغێ شارعا مەیا دەس پێ کری ئیشەڵڵا مەلبەرە ئەف ساڵە نێزیکی 100 کیلومترەکە ئەم داخلی پارێزگەها دووکێ و دەوروبەرە ئەم بویاخ کەین تڕێکۆ تەسجیلێ دۆ مە بەرین و کە سێ چوار جه بوون یعنی ئەف هاوڵاتیەتت هات حتا نیڤر و خلاص بوو چوار پێنج جها هات و چون و کە مە قاعەکانیە بوو ڤەکری ات ئێک جه دا هەمی قسم مەکردنە تێڤە هەر توێرێ ڤە شولێ خو خلاص کەن و تڕوژێ دا خلال دو سێ ساعەتا دا سەنەویا خو وەلدگریتن ئەڤە تڕیێ تەسجیلێ داژی وەک تڕێا مەفارزادا تڕێا قسمێت ئەوی دیەت هاتوچویا خارجی دەرڤەی باژێڕی یانژی ڕێکێت خارجی ئەو ژی هاتیە تەنزیم کرن ئیشەڵڵا بەرەف پێش ڤەیە. بەری نوکەمە تومارێت هەین ساڵێت بەری سێ ساڵە و چوار ساڵە ساڵانە. Mirî bi hewadisê seyara hinde cara dibûne 300 heta 400 mirî bûn. Bes bi hewadisê trombêla. Par 23 kêm tirî halet bûn. Yanî 59 mirî me hebûn 2023. Ev jî hemî bi rêka sîstemê çavdêriyê û kamera ku seytara li ser rêka wê hatiye kirin. Xayeta me jî ew e her dîmahî ke hewadis kêm bin û xilmeta hewlatiya bikeyn. Ev e bû nahiya ev sîstemê nîne yê hikmetanî bo me dabîn kirî. ئەو گۆڕانکارییانە لەلایەن وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان کراون بۆ خزمەتکردنی خەڵکی ئەو شارە و هاوڵاتیان. ترافیک بۆ نیشاندانی ئەو گۆڕانکاری و ڕێکارانە تا هاوڵاتیان و سەردانیکەران شارەزابن و سوودمەند بن وەک خزمەتگوزارییەکی گەورە بۆ خەڵکی شارەکە بە شێوەیەکی مەیدانی، بەڕێوەبەری گشتی هاتوچۆی دهۆک باس لە گۆڕانکاری و خزمەتگوزارییەکان ئەکات. لێرە ئێستا دەست پێ کردیە بوو ئەو سیستەمەی ئەلکترۆنی دانن ی تەسجیل ئەو سیستەمە بۆ هەموو دایرەکەی ئێستا دەبیتە ئەلکترۆنی وەرەقە و عەریزە و ئەو تشتە هەموو نابن هەموو ئیدخالی ئەلکترۆنیە سەنەویەی ئەلکترۆنی دەرەچیت ئینشەڵا ئەم مانگە دەست پێ ئەکەین. زۆرێک لەو کەسانەی ڕوو لە بەڕێوەبەرایەتییەکە دەکەن خەڵکی شارەکانی تری هەرێم و خواروو و ناوەڕاستی عێراقن. کە زۆرجار بە هۆی بەڵگەنامەیەک یان بێئاگاییان لەو گۆڕانکاریانە تووشی ماندووبوون و کێشە دەبن، بەڵام ئێستا کارئاسانی بۆ هەموو کەس لە چوارچێوەی یاسا دەکرێت. هەر لێرە ڕسمی بو دەگرن وەک ئەوەلیات. ئەوە پەنجەموری چاوە ئەزانی ئەوەژی کۆمپیوتەرن زۆر معاملە هەنە بارکۆدی لەسەرە بارکۆدی هەموو داخل ئەبیتن. ئەوە هەموو ئەوراقن و لازمە داخل کەی جارەک تر بەیە خوارەوە هەندە جارە وەرەقەی ئیتلاف دەبیتن ڕەقەمەک مەسەلەن بە قەلەم نویسیە نابەینی دوو سێ فەرقی نیە هەندە جارە غەڵەت تێک دەگەهیتن بۆ ئیدخالەکەی هەگەر بوو کۆمپیوتەر هەموو واضح دەبیتن مەجالی تەزویر کێم دەبیتن مەجالی تەسهیلی معاملە و ڕوتینەکە کێم دەبیتەوە. یەکێکی تر لە خزمەتگوزارییەکان دروستکردنی کۆمەڵگەیەکی گەورەی هاتوچۆیە بۆ ڕاییکردنی تەواوی کارەکان لە یەک شوێن، بە تایبەت بۆ بارهەڵگرەکان چیتر پێویست ناکات خاوەنەکانیان ڕێگای دوور ببڕن و بچنە بەڕێوەبەرایەتی بۆ زەڕیبە. ئەوە هەموو تەجهیزی نوێیە. هەموو ئەقسامەکان بەشی بەشی بەشێ هاتن و چوونێ هەمی مەیتکردنە تێک قعابە لێرە طبعا یە مبەڕەدە هەموو تەسهیلات ژێرت لێ هەی هەر کێشەک تە هەبیتن بەشەکی هەمی بەشت دیت حاضرن محتاج نییە بچە تابقێکی و بهەیە خوارێ و بچە جێ دەرڤە و پێشستە زەری بە مەسەن لێرە نەبوو زۆر هاوڵاتی داتن ئەو سەوەرەی گەورە هەیە مەثەن سەوەرەی لورینە مەنشئەنە ئەوە لازمە بچیتن مراجعەی دایرەی زەریبەی بکەت ئێمە قەسەمۆن لەگەل دایرەی زەریبە کرد ئەگەر هەندێک هەوڵێت موظفی خۆ بنێر نێرە ئەولیاتی خوشی بین نێرە محتاج نەبن هاوڵاتی بنێرمە دهۆک ڕێگای مەثەلەن 10 کیلومترە ئەم 15 کیلومترە بچت و بگەڕێتەوە هەموو لێرە ژوورەکمان دایێ زەریبەی خو دەدەتن لێرە هەموو ئیشی تەواو دەبیت. یانی بەری نوکە بۆ معاملەت و سەوەرێ هەکو تو تۆتی تە پڕیڤەت بر چۆر پێنج جه بوون تە حەرەکەت کرد مەثەلەن دۆش بینایەتی چە تابقێ سێ هەیە خوارێ دۆ چە مەعمەل دەرڤەی دایرێ بوو جهەکێ دیر بوو دۆ جارە کۆدی هەیە دایرێ ڤە بوو سەنەویێ وەلگری نوکە مە ئالیەتە کۆدی یۆ یۆ ئینا دەرڤە کوو خەلکێ هند هاتن و چوونێ نەکەتن وت ئێک جه دا هەمی ئەقسامێت خو مە کردنە قاعەکێ ڤە قاعەکۆ مەزن مەیا هەی مە هەمی ئەقسام کردنە توێ قاعێ ڤە هەر توێ قاعێ ڤە دێ شوولێ خو هەمیە خلاس کەی مەعمەل ژی مە ئینا پڕە قاعێ ڤە. Me'mel jî seyara helwêrê dê hête reqem kirin, senewiyê dê wergirî. Tu mihtac nabî ne hatin û çûnê bikeyî ne xwe bi zehmetê bideyî. یەکێکی تر لەو گۆڕانکاریانە گۆڕینی تابلۆ و بەستنی ژمارەی نوێیە، کە بۆ یەکەمجارە تابلۆ لەم شێوەیە دروست بکرێت و بە سیستمێکی پێشکەوتوو کۆد کراوە و شێوازێکی مۆدێرن کە مەحاڵە ساختە بکرێت و شێوەی نێودەوڵەتی وەرگرتووە. بە پێی ئاماری بەڕێوەبەرایەتی هاتوچۆی دهۆک، لە ماوەی یەک هەفتەی مانگی حەوتی ئەمساڵ نزیکەی 4000 مامەڵەی بەستنی تابلۆ و بەناوکردنی ئۆتۆمبێل و گۆڕینی تابلۆ و مامەڵەی تر تەواو کراوە. هەر لە ماوەی مانگی حەوتی ئەمساڵ نزیکەی 13,000 مامەڵە بەڕێ کراوە و تەواو کراوە. تەبعەن مەعمەل ئەوە مەینۆ ئێرە هەر بە تەنیشت ئەو قاعەیە هاوڵاتی پشی تەواوی دێت ئێرە ئەزانی معاملەی پێ دەدەتن ژمارەکە لێرە تەبعەکەن ئەزانی و پێ دەدەن کە ئەونەکەژی لێرە وەردەگرن ئەزانی ئیتلافەکەن و لەوێ ڕقم دەکەت و ئەو ساحە ئستەمان درست کردیە لێرەی فیشە خۆی دەدەت و دەرەچ. ئەو ژمارەی کەونەکە بە پیتەکی تر بوو بە شێوازێکی تر بوو شێوازی کەوم بوو هێش نە شێوازی پشتی ئەو شێوازە نوێ دەرچووی نۆ و نویسین و ئەو هەموو نەما ئەو وەزارەتی ناوخۆ طبعا عقدێکی نوێ گرێدەوە ئەو پلێتی نوێ سەرانسەر ئێستا پێشی ساڵ و نیو مان دەست پێ کرد خەریک بوو عێراقش دەست پێ بکات عێراق هەندێک مشکلەی تەکنیکی هەبوو بەغا و ئەو پارێزگای تر وابزانم ئەوە ده ڕۆژە دەست پێ کردیە مانگەکە ئێمە ئەوە ساڵ و نیومان دەست پێ کردیە و هەموو بە شێوازێکی نییە و جەودەکی باشە. ئەڤە ئەڤە ژمارەی کەڤم بوو ئەڤە وەک ڕێنما دەرکەفتن کو هەمی ببنە شێوازێنی هەر پارێزگایەکێ ژمارە خویا هەی و پیتەکە و حتا پێنج ڕقەمایە ئەڤە ژی وەک عێراق و کوردستان ئەڤە نوکە ئێستا هەم بووینە ئەف ڕقەمە ئەڤە ڕقەمێت کەڤنن ئەڤە وەختێ بوو دەرڤە چون لازمە تو هات بۆی ئەکە یا ڕەسمی ئەڤە بوو ئەکە تو چ بۆی ئەوروپا بەرڤێ بەر لغەتی و اعتماد سەر نەتکرد تو مەجبور بووی ئەڤێ بهەی چێکە یان بوونە دو سێ معاملەت و ئێک ڕەقەم بجە هەموو بۆ ئێک نوکە ئەزانی تو محتاج نینی هەموو دێ ڤێ استعمال کەی چل داخلی هەرێمێ بی یان عێراقێ یان ژی بچە دەرڤەی وڵاتی. هەر ڤێ ژمارێ تو محتاجی گۆڕینێ نینی ئێدی. سەبارەت بە بەشی مۆڵەت لە دەرهێنانی مۆڵەتی تایبەت و نێودەوڵەتی و نوێکردنەوە تەواوی کارئاسانی و گۆڕانکارییەکان باس دەکەین. بەڕێوەبەری گشتی هاتوچۆی دهۆک ئاماژە بە گۆڕانکاری لە کارئاسانی دەرهێنانی مۆڵەتی نێودەوڵەتی ئەکات. ئێکش دەستکەفتیەت مەزن یێت ڤێ کابینانەهێ بەرین و کە خەلکێ مە وەک مۆلەتۆ شوفێریە کوتینۆ دەرڤە یا نیڤ دەولەتی دۆ بەس هەولێرێ دەردکەفت مەجبور بوو گەلەک سێ ڕووژۆ چۆر ڕووژۆ هندەک حەتۆ دە ڕووژۆ ژیێت ماینەل هەولێرێ حەتۆ شیاین ڤێ مۆلەتێ دەس خوڤە بینن. نوکە ئەف سەڵاحیۆتە دۆنە ڕێڤەبەرێت پارێزگەها توشەی هەر پارێزگەهێ یان ژی ئیدارە سەر بخو تو بخو مۆلەتۆ نیڤ دەولەتی بینیە دەرڤ. بەری نوکە ئیجازە بشێوەیەکی گشتی تەبعەن دو سێ نەوع بوون تنێ هەبوو یۆ عمومی بوو خسوسی بوو ئینشایی بوو مۆتۆر بوو. Her dîv sistemê kevin. Sistemê nî yo bûye dîv standardê cîhanî. Fîat in. Fîa her ji Eyê bigire û B ye û C ye û D ye û şinî dê heye D E, C E. Dîv ehcam in û dîv fîatê alemî ne. Ev e beşê cûra ye li vê derkê cûrê îcazê hête diyar kirin ku her şofêrekê tête def me em dê çi cûrê evgê deyne yê sinfe îcazê deyne. Li vê dirkê me yê teyn me 13 cûrê teyn em deyne şofêrê her tête def me du şiwana mixtasin motorê ve motora biçîk û ya mezin ya hey ya taybet bes şêt sarê taybet pajotin ya hey ya giştî şêt sarê Heta heftaniyê pajûtin 16 nefera pelgiridin ke rev bidin. Ya hey jî heke em sî iyê bideynê dê şêt teqrîben hemî sara hajûtin. Ew bo tirêla ye bo sarê mastır e. Me ya heya qelabê ya xas e herfa wê ya xas e wekî dibêjin pîta wê. Me ya hey bo kosterê ya xas e. Teksî muameleka xas tête çêkirin. Şûl gelekê bi sanahî ketî di vî sîstemî de, bo me jî yê bi sanahî ketî, bo hewlatiya jî yê bi sanahî ketî. Di êne vêrê çi mandîbûnê nabînin, zîka şûlê wat meşit û borîtin. Sîstemekê bi sanahî ye gelek gelek bo hemî kes e. ئەفسەری بەرپرس لە ژووری تاقیکردنەوەی بەشی مۆڵەت، شێواز و تاقیکردنەوەکان و تازەگەری سیستمەکە دەخاتەڕوو. ئەم قاعە کۆمپیوتەری ڤێرێ ڤێرێ ئیمتیحانا یا کۆمپیوتەریە هەر کەسێکێ کو تێتە ئیجازە شوفێریە دەربخیتن دهێتە ڤێ قاعێ ئێکیش قۆناغێ دەستپێکێ یێت دەرێ خستنا مۆلەتە شوفێریە جاران هوسا نەبوو جاران قەلەمی تاتە نوێسین و ئیمتیحان سەر وەرەقێ تاتە چێکرن هەر وەسا ئیمتیحانا زارەکیە هوسا نەبوو بەس نوکە دیف بڕیارا جەناب سەرۆک وەزیران و وەزارەت ناوخۆ گۆڕانکاری تێدا هاتنە کرن هەمی بووە سیستەم ئەلکترۆنی ji ber vî sistemê gorankariyê kete şûle me jî da bi sanayî tir ketî bû me jî û bû her wasa bû miraca jî yanî murtahin gel vî û netîce nefsî wext derdikeven yanî pêdivî nake çinî ku em bînîn ji tîcar em tatên me teslîh dikir ka kê çi nivîsiye çend dirist nivîsîne wisa nîne 20 pirsyarin her pirsiyarek ser 5 dereca ye û yê 5 pirsiyara xelet biketin muecel bîtin û yê çara xelet ketin yê nacehe. Her wisa me îmtihana zarekiya heye bo ev kesê dine xêndewar ku xwendin û nivîsîne nizanin ev îmtihana pê tête kirin ku tiştekî serdemiyane ne her du tiştekî serdemiyane ne û dîv cenabê serokwezîran ev biryara hatiye dan. Her wisa sîstemê dîv ye ku ev xilas bît ev birge miraceek hat û vê birgê derçû dê çîte îmtihana tirayê ketin. Tira jî caran wisa nebû. Nûke sîstemê kûr ye elektronî ye. Hemû tişt ser kompîterî şûl diketin, hemû tişt hesas in. Gelek yanî gorankariyê pêş xwe ve birîn, yê pêş xwe ve dîtîn ku zor tesîra li şûlê me kirî ke nisbet em jî di murtah bîn gel şûlê xwe û her wisa muraca jî yê murtah bî te ku seredana dayîra me diket. Çi ew ê şinî îcazê derd êxîtin, çi ew ê îcaza xwe nêdiketin. Bo hemî gorankarî û asankariyê diketîne tê de. Û zor sipas bo hikûmeta herêmê. بەڕێوەبەری ڕاگەیاندنی هاتوچۆی دهۆک سیستمی ترای و ڕێکار و گۆڕانکارییەکان باس دەکات. پروسە سیاسیە حکومەتە هەرێما کوردستانê bi rêka Wezareta Navxwe bizavê dikit ku welatî ji cim û col û dîsan livînên gelek zêde kêm bikitin an ku çûna gelek jûra kêmtir lê bikitin. Ev rû em dibînin ku dîv plana stratejîya Wezareta Navxwe îdara serbixwe ya Zaxo em şên bêjin bi duristayî ji baregayê Rêveberiya Atoja Parêzgeha Dihokê hate cêwazkirinê. Her wesa qezayên dî Akirê. Amêdiyê ku hemî molet û destirdan ji me hatine çûnkirin, ji me hatine parvekirin, welatî gelek hatûçû, cimûcolê nagitin. Anku em şên bêjin mifa hatiye dîtin ji vê hikûmeta heya elektronî, kevorêka elektronî û sistemê kompûterî xelkê me gelek ji dîr dikevite ji hatinûçûna zêde û cimûcola geleka mezaxtinên zêde çi bi otombêla û hatûçûyê bikitin yan jî gîrûgirift çêbin. Ev dê bite barsevîkiyek bo rêveberiyê hatinûçûna parêzgeha Dûkê. Dîsan jî kar asanî ye bo hemî qeza û navçeyên dewrûberên baregayê rêveberiyê hatinûçûna parêzgeha Dûkê. Belê piştî şer û taqîkirina derbas bin dê hêne vê holê rîn nexarê. Wekî diyar ku şaşê de hemî ew rênmayî û amojgariyê pêtivî ku li gora panê de dê bi dest xwe veînite li vêrê dê dest pê ketin. Gora panê jî de ku diyar ku Me gora pana me ya hatiye dirustkirin ku bi sîstemê tira korî yê elektronî eke berî nûke me seh kiribaye nûke ferq û cudahiyeke geleka mezin a peyda bûy. Berî nûke bîtin gelek cara li tirayê de danana ewan xertoma ku bi dest habûne danan. Xertomê di nav tirayê de bi dest hatibûne danan wekî nûke bi serûber nebûye ji ber ku nûke ku Piştbestinê ser teknolojiyayê diketin. Êkseş layê evan tawerê hatine danan ku kin û ket gorapan de diyar dê navê ewî kesê hête daxwazkirin û dê trombêlê siyayê bitin. Bê ku hîç polîsekî digel evî kesê henê bitin yan polîsekî di gorapanê de belkî hemî bi sîstemê elektronîk kiriye. Pêş dem de wisa nebûye. Belkî pêş dem de bîtin viya ba efserekî hatino çûnê digel hatino çûn kiriba viya ba li gorapanê de çend polîs hatibane an jî ev boriya henê an ev xertoma henê êxistine êxist nûke ne hemî sîstem sîstemekê elektroniyê rêkûpêkê serkeftî ye her tu xwe heta ku bû ew hewlatiyê seredana vêrê jî dike hind mandî nabin hind bêzar nabin ji ber ku li dîv şaşe herikê li dîv navê xwe dê seredanê ket û ez gel trombêlê heta ku li encamê dimahîkê jî Ez nava trombêlê xwe bi xwe de bûyî kesê dî diyar ket aya ev kesê henê der çû der neçû ev laperekê taybet pê hê dedanê ku li vêrê ev ev xeletiya henê te encam daye ev şaşiya henê te encam daye eger der çû jî dubare dê çi tecrûbe bo wergirtina destgîdana hawjtina xwe li dîv corê wî taleb kirî. Welê weka me bernokê jî amaje pê ku li vêrê ya aspê tête dan ku dest bi çûnê dike wekî diyar ku ew faîlê miraca li vêrê têne danan êk êk ke dê bi navê wê hête xwendin ku li xarê rêştiya xarê dema ku li sarê siyar bi bo nimane trombêla jimara hinde dest bi çûnê bike. Ew xwe otomatîkî di gorapanê de dest bi çûnê biket ew bi tenê ye û dî sîstemê bernokê me amaje pê ku elektroniyê pêşkeftiye yanî standerê cîhanî ye ji ber ku gorapan hemiya hesas e. Her xeletiyeke hebitin otomatîkî dê dîazê de tê ku ev xeletiya hene, ev şaşiya hene peyda bû. Heta ku qonaxê xwe hemiya bi dimahîk tîntin, digihte xala dimahîkê. Dîsa ketê li dîv ew pila pêtivî ku derçû yan derneçû ji ber ku li sîstemê kurî de bêtin pila not bitin heta ku ew şofêra şîti derbiçit û destigê bi dest xwe betînit. Dubare dê hête vêrê dest fayla xwe wergirit ku derçû dê çi Bo wergirtina destgîrdana xwe haştina trambêle. Eger hat û derneçû, dê pê hête dan ku tu derneçû jî digel hindê jî de ku ew têbîniya hemî di bo hêne diyar kirin ka li kîrê şaşî kiriye li kîrê şaşî nekiriye ji ber çi derneçûye hemî di bo hête ron kirin.